ان اللہ عالم غیب السماوات والارض انه عالم بذات الصدور دیگر اند سورت دریم باب دے اخر پورے دیکھ بدری آخری ادلہ ذکر کی ہو سرا طلب دے دلیل وکین مشرکان نا ابائی وزجری ختمی ہوئے تخویر دنیا تفصیلی بان دی آیت کی یو لسم دلیل اخلی مخکنی ادلہ عام و دکار سازہ ہے دا قدرت ادا پکے اس علم متعلق دے ربط مکھ صلی اللہ علیہ شعر جواز مشرکان تان امدار چیر کل دی ہوئی چیا رب ہم گو باسیم لیکن سکتا ہوئی کھیدی شی جلال تعالیٰ بے دنیا تو واپس کی کہا یا داریں گے مکھ تیرشو سورہ نام کے کزی واپس کم ندی بیا سمی جینا چاہتا دا پتر کے دیش جسم شکا درے سوالوں نے جواب کی بین نصرا یقیناً اللہ تعالیٰ میں عالم نے پار پر سیزن پاسمان عظمہ کا کسی ریم بلکہ یقیناً آغا عالم نے پائے خبروں جی بسینوں کی ایم اللہ دا پتر جدا خلق دیا واپس ایمان نہ روڑی هو الذي جعلكم خلائف في الارض دا دولسم دلیل لے ہر گلے سے اللہ تعالی عالم نے ان دائد وجنا خلق گلے دے استعداد مطابق خلافت ور کرے رہے نو خاص اللہ ذات دے جو اکڑے تا سو پیوبل پسے عبادی دن کی برین مکہ کے ایم خلائف سے اس یوبل پسے راضی عظمکہ کے عبادی یا رسلی امتیانی جو اکڑے ہے خلیفگان اللہ علیہ دین نہ پارا اشار دے چھے اللہ تعالیٰ پتا سو کے استعداد مندکا ذکر تا سو آخری امت اگر دولے کوئی آس آتے ہیں فان کفر فالے کفروں چاہیچے کفر کو من سرد خلافت دنے مت ننا شکری اگرلا نو پتوانے بس زاد کفر دیں چلے دزم کی خلیفہ اگر دیں غرب بادشاہی وڑو کے بادشاہی یا اسی عبادی کور بکی جوڑ کم دیام نے کفر کی نبس سزا تیرے تیار شا بلکہ ولا عزیز الکافرین کفر من ربهم الا مقتا ولا عزیز الکافرین کفر من الا خسارا یزیو کے شاہد دوکر کلچ رے خلیفہ رے زمک کے پادشاہ بادشاہ دے پا کفر کی ترقی کئی نہ اللہ نے زیادہ تھی کہیں دے کافرانہ کفر کو اللہ ہی بنی ربا نے مگر غصر اللہ سمر سے کفر کی ترقی کہی تم اللہ تعالیٰ غضب پدوانی زیادتی کی ندائی نے زیادہ کہیں کافرانہ کفر نہیں مگر تاوان غضب اللہ تعالیٰ سبب دے دپا و خسران ذکر اور پسیا ذکر کر تو چسما کو فرق ہے بس اللہ وقو کو سکی اور خطان کے بڑے سے کو لڑائے تم شرکان کو ملزین ترون من دون اللہ آیت کی زجر دے مشرکین ہوتا اور طلب دو دلیل لڑائی نے بس شرک مان دی رب تیرے زیادت دا کفر سرا کفر کی بدواؤ بال دا کفری ولی سر سدلی لجرے کفر و شرک گئی نوائے دی تایا تاسو پوئے دی شرکا و پبارکیم تاسو جی اللہ سر شرکان کڑی ددی پبارک تاسو سو سوچ کرے ککڑی نما تو خیر کا آک سان سے تاسو ترامد شو اللہ نہ سیوان سرا تو خیرونی وادا خلقو من الارض عملا مشرکن فی السماوات لیکن نفی و دلیل اقلی ذکر کی سفلی ادارنگ علوی ما تو خیر سریا آنچری پیدا کرنی نظم کی راشی آونا آیشتر علیہ پارا سبرخہ پاسمانونو کی ورزمہ کی سرے خلق ہوئے ذکر آزمہ کا لاندے مخلوق بکے منگئینو کنا
اسمان کی برا حل خود سی کے امکان لری سرا او کے دی سی کو صبر خول اللہ اور کڑی سی پلان کے اسمان صاحب رکھا رہا سترے دی نشتا کنا نفی از دلیل اخلی اس نفی از دلیل نقلی اما تینا ہم کتابوں فملا بین دمنوں آیا اور کرے مونگا دی لے کتاب چیدی پخکار دلیل بانی لائے کتاب دا وجنہ پو جواز دا شرک کتاب الہی دی سرشترے دا شرک دا جواز دا پارا اگر دا برے نشی کتابی اللہ اور کری اس خودی سر کتابوں نے شرک دیر دی ہونا چی منزل کتابی لیکن مسئلہ کی با منزل کتاب پیش کہے آتے نا شترے بل نہ نشتہ اور سرا بل سے چل لیں سچل دے وادی نفی دا ظالمان بائی زباس سر اللہ غرم مگر دو کور کول دلیل و نشتا خالص پر تقلید دا مشرکانوں کی روان دی آئی دو ککڑی چی بس دے کی سواب دن دے بھی خان ان اللہ علم سے کس سماوات والارض ان تزولا ولئن زالتا ان امسکو ما من احد من بعدہم دا آخری دلیل دے دیا اللہ سم اگر ایسے مکی دا معبودان من دون اللہ پورا عجز بیان کر کمزوری بیان کر ایسے دے خلق و سر سے دلیل نشتہ رہے اس آخر کے اللہ تعالیٰ خپل عظمت بیان ہے یقیناً اللہ تعالیٰ ٹین گئی اسمان و عظمکان تزولا دا خود عزل و رقبل زینان ان تزولا من اللہ تزولا زوال نہ محفوظ پیدل زمک آسمان دقل زینا نقوزی شاہ چنکڑی بسی واللہ رد دے پا مشرکین مل قطبان چھ قطب دا دنیا را چنگا کرے ملنگی ویدا اسمان مارا چنگ کرے زمک مارا چنگا کرے اللہ را چنگا کرے اللہ اس دا خورا چنگ دی کرنا اسے اسے بداو کئیم چنا اللہ نے راتیں کڑے لازم قربان راتیں کڑے اللہ ذکر پسی وس ہوئی زخدا ولئن زالت عینم سکو ما من احد من بعدین کو خذی زخبل زینا نش راتیں ولے اسو بد اللہ زائل کو نرسوم کتو ہے جو صحیح راتیں کڑے نا ہن کلے چ اللہ اندری کی بیاد راتیں کی سو کا وہ زوال وہ پرے راضی دا تصرفات ہم اسو کو نشی کو لے ان نافیہ دے ان ہم سکو مامن حدن من دے استغراق دپا رہے ان بعد ایمان بعد ازالتی شاء اللہ یہ لیلی کی سب براتی گا کی نو قطبان و غوثان و دنیا نے نٹی گا کرے یو اللہ چی گا کرے انہو کارح کان حلیم غفورا یقین اللہ تعالی صبر کون کم دے سمانا دا خلق دیر زیاد گناہگار دی گناہوں نہ کہی اللہ سر شرکو نہ گئیں پکار چ اللہ بلا دنیا روانہ کی کہا نہ نائی تو صبر کہی مومنان تو بخنا کہی واقسموا باللہ جہد ایمانہم لئن جاءہم نذیر لیکونن احدا من احد الامم دا زجر دے پہ انکار دے رسالت اور پہ ماتول القسم مانے ادے ترقی ہوئی زما قبل آسرے تو سب بڑے دری شرکیات مانے ردو وہ سوئی جا رہیں گے دری عقیدہ دارا رسول و تعالیٰ رولے گا لیکن دیام دا خبر نہ مانی ہر کلے چی یہودیان و نسوارا و دخپل رسولان انکار کرو عرب و تدا معلوم اشوا خپل کتابوں نے گڑبڑ کرو ندی قسم کو چمون بانے کا نذیر رائے کتاب رائے مبین خراب ہو اور قسموں نہ کڑی دے مشرکان پر اللہ مضبوط قسم نہ بل کشرائے دی تو سو کے رور کہوں کے خام خا شیب دی خو ہدایت والا ہر ہر یو دا امتون نام امتون تیسری مانے یہود نسوارا من بدائینا
دیر خ ہدایت مولائی نہ بائیں مفسرین رو دمخ گیا سر بیان کرے تفسیر قرطبی لکھ لی دا عبداللہ مسعود عبداللہ ابن عباس نہ ای دکاب الاحبار نہ اور ادلی اونچے آسمان نہ دیا ملک فرشتے پو گوانی گردیم دا خبر وزیر کولن سمانا دار ملائک را چنکڑے اللہ تعالی پائی بانے رد کی دا مشرکان دا مشرکین چرے آگی پری بانے خبر سنائی ویدہ دی درو ہوئی نزدک ہے ویل چھ مونگ دا کتاب پکارے مولا نظیرم نمونگ بلے طول امتو ناخ ہدایت والا شوم اس درمم اضافت دپار استقرار دے دا ہر واحد در امتن سابقہ یہود و نصران و مخید آیت ممون ارگل اسرائی دی تنظیر نمازات میں اللہ نفورا نزیع زیادی نکدی لرمگر نفرت آخری نبی رائے نبی تے نفرت شروع کم نفور اصل کی صفت دے رہا تریدل و خان دیرا سے اتقت دلہ کا تریدلی و خان اور حمر مستن فیرا دعوال نفرت کو ہے استقبال فلر جو مکر سیم دا بدل دے نفورا نائلت دا بعد نفرت اگر نفورا سرے من استقبال لوئی کول یا مفول متق دے فعل محضوظ ہو پارا تکبر کی داخل تکبر کول برزمہ کا کیم یا اس میں فائل لے بمانے حال مستکبرین زمک کے دیکھے شاہد دیتا ہے زمک اوڑیر کس شیرے پا کس شیر زیک تناس کے تکبر کے ہیں جی تو اجتماع زیدین ہوئی ندار گو مکر سیئے کی مدادری وڑا احتمالات دی بدل دے دنفور انہا علت چلائے دو نفرت ولی کی دو جنہ کارا چلونونا یا مفول مطلق دے یمکرون مکر سیئے یا پماند فائل دے مکر کون کی ناکار مکرون ناکار مکرون دے اسی لیے معنی شرعیم جوڑی قولی عملیم قولیم دے کل خیرے بے کول نبی تا ولا یحق المکر سیئے اللہ بے اہلہم مکرون خودی دین پر خلاف کی قول کا استکبار بزان دے صفت تے زئی دے اللہ انہاں را گے رہی نا کار شل ول مگرائے حق دار سوک چھ نا کار شل ول کئی نو اللہ اے داغے اثر دائے بہ حق دار مان را ولی چا ہلی کہ کم سڑے اہل دے چا پبارک کی دی مقصد صحیح کئی کا سڑے اہل نو ٹھیک دا مان را شی اثر چا ہل نہیں نو بیا واپس پری سڑی مان را شی تفسیر لکھی کعب الاحبار یولوی عالم مخکنوں کتابوں عبداللہ ابن عباس سے عزر ازم پر تورات کی لکھ لی چا من حفر لیخی حفرتن وقا فیہا چاچ یورور تا یوکند اوکنس رہے بکی پریوزیم عبداللہ ابن عباس ستا ازم پر قرآن کی مشترے ولا احیق المکر صحیح اللہ بے اہلیم علی کے قول مکری سے معنی خیرے کا لے اسڑے جاتا خیرے گئی کا سڑے آہلی نٹی دباب ہو لگی جا ہل نہیں واپس پہ بری سڑی راجی فال ينظرون الى سنت الاولین انتظار نکی الى منکران مگر طریق رمکنو فلن تجل سنت اللہ تبدیلا ولن تجل سنت اللہ تحویلا ایشرے نبو مومن تو اللہ طریقے لرا بدلے دل او ایشرے نبو مومن اللہ طریقے لرا اوڑے دل تبدیل ہوتا ائے کہ او فرق دار تبدیل دار چ عذاب دری کہ خدایا پر دیوانے نعمت ور کیم تحویل دار چ صرف عذاب کی تخفیف را ہو دار تبدیل دار چ سو طاقت نہ نہیں چ عذاب اللہ تعالی بدل کیے او دار طاقت نہ نہیں چ عذاب زان نواڑیں تحویل من نفسه
دان تبدیل با جلد عذاب کے نشرا ہوتے نیتا کے اور تحویل پو صفت دا عذاب کے نشرا ہوتے چھ آسان کی تحویل ہوئی آسان اول گیا اولم یسیرو فی الارض فینظروا کیف کان عاقبۃ الذین من قبلہم وکانوا اشد منہم قوۃ دام تقویر دنیا جمع کے علی انظرون کہتے ہیں اشارہ شوا دائیں نہ دیبر تاثر اللہ طریقہ و ذکر کریں مکہ وہ سنت الاولین سنت الاولین خبری نہ ملائی جتا کور کے ناس تھی آیا ولی نہ گردی داخلق بملکین کیوں گوئی اس طرح انشاء انجام دائے کسانو چی دین مخیوم اور حال آلے جائے دین بطاقت کے سختوں وہ کان کا جملہ حالی راوڑا وما كان الله ليعجزه من شيء في السماوات ولا في الارض وما كان سلك اللام سمانا ليعجزه دیکھ خبر دکان اصل کے حذف دے ما كان الله ضعيفا نزل الله تعالى کمزور ہے شب و سکیا لرس شی باسمان ان کے نہ بزم کا کیم بلکہ انه كان عالما قدير ایتن العالم دے پاس و قدرت و علیم دا طول صفات و خلاصہ راڑ علیم و قدیر ولو یؤاخذ اللہ الناس بما کسبوا ما ترک علی ظہرها من دابۃ ولکن یؤخرهم الی اجل مسمى فاذا اجلهم فان اللہ کان بعبادہ بصیرا نام دے مکی تقویر دنیا کی داخل دیوی دا عذاب سے تو ایشتا راضی برازی مرادی شکان استجال کا اللہ دائر پر اس جواب اور کہیں کچری نیول اللہ تعالی دا خلق پسودائے ملون چری قیم ننبے اوپر خیر بشاد عزم کبان زند سر لیکن محلت ورکی دی لتر انہیں تے مقررین اور قرآن کل وجہ اللہ ذکر کی کل زہر اللہ زہر و تولی ہوئی ذکر دی پشاوان سواری اوسیم ذکر تو ظاہر الارض میں لے انسانان دا دنیا پر شابہ نوسی اوج الارض و تولی ہوئی آم مخد ازم کی چھ دو بول من نخکار شہر نور ازم کا بو کی پٹنا سرو میں ست اخکار اکڑے آئے تو وج الارض ہوئی زار وج الارض و شہر وہ سوال دار ایش اللہ پہ انسانان بانی نیول کولے دواب سے گناہ کرے جواب دار چرانی ول دو دواب و مراد دار ہے جو گناہوں دو جن بارانو نے کی سوکری بئی بوٹی بم نہیں وش بشیر سم نو زند سرد سارا نو دعوت المرشی کا دلیل دار ہے یو سڑے آج کل ظلم کی نو دے ظلم اثر چرے والے بدن پریوزی نو دیو جن عادت دے بادشاہ چاہیے تو دعوت اور تبلیغ دے بارے ساتھ سر نشے ضرورت نشتا ظالم دے بزان لو پر ظلم کی سوزی نہ نہ دے ظلم نہ پٹول دنیا میں سر پروزی فیضا جا جلوم کلش دین تراشیم تک تقدیر دے یعذبون سزا بو بے اللہ اور اولی ولی یقینا اللہ خپل بندگان لذون کرے اگر بیا دی پٹ نہ دی ہاں سورۃ یاسین دا ہر قسم اسلامی کے سٹو دے ملاوی دو پتہ یاد ساتئی ایوب اسلامی کے سٹ مرکز تقی صفانی بازار شاہ تا تے خور خار